Alaikum wa rahmatullahi wa barakatuh. Évaluation et consolidation. Unité didactique numéro 1, semaine 5. Parcours de français. Grammaire. Je mets une croix dans la case de chaque phrase nominale. أضع علامة في الخانة المناسبة لكل جملة اسمية. Ce tableau est une œuvre de la civilisation arabe. Ce tableau est une œuvre de la civilisation arabe. لاحظوا هذه الجملة هذه راه فيها الفعل le verbe être conjugué au présent de l'indicatif. إذا هذه الجملة راه ماشي جملة اسمية. ندوزو الجملة الثانية. quel beau monument. quel beau monument. هذه الجملة هذه ما فيهاش الفعل. إذا هذه الجملة راه جملة اسمية. ce livre est intéressant. هذا الكتاب مهم. هذا الكتاب مهم. هنا لاحظوا جيدا كاين الفيرب اتر. اذا هذه الجمله راه فعليه فيها الجزء الفعلي بطبيعه الحال. اذا هذه ما كتخصناش حنا كنقلبوا على الجمله الاسميه. او لي ميرفيو بيراميد. اهرامات الرائعه. اذا هذه الجمله هذه راه جمله اسميه. اذا هذه الجمله نديروا فيها علامه. 2. Je transforme ces phrases en phrases nominales. Je transforme ces phrases en phrases nominales. أحول هذه الجمل إلى جمل اسمية. أحول هذه الجمل إلى جمل اسمية. Cette mosquée est grande. هذا المسجد راه كبير. هنا كاين الفيرب être. إذا هذه الجملة راه فيها الجزء الفعلي. إذا هذه الجملة ماشي اسمية. ملي غنحولوها غنديرو quelle grande mosquée. يا لكبار تعجب يا لكبار هذا المسجد. Ce musée est fantastique. Musée متحف. est fantastique. هنا كاين الفيرب être conjugué au présent de l'indicatif. Alors, on va dire quel fantastique musée. Quel fantastique musée. On a transformé ces phrases en phrases nominales. 3. Je complète avec les adjectifs qualificatifs mis entre parenthèses. Je complète avec les adjectifs qualificatifs mais entre parenthèses. Un monument historique très célèbre. Un monument historique très célèbre. Une belle place bien animée. Une belle place bien animée. Une grande salle propre. Une grande salle propre. Un monument معلمة تاريخية مشهورة. Une belle place bien animée. مكان جميل فيه حركة. L'ambiance. Une grande salle propre. غرفة كبيرة نقية أو نظيفة. Conjugaison. صرف التحويل. Je conjugue les verbes mis entre parenthèses au temps indiqué. أقوم بتصريف الأفعال التي توجد بين قوسين في الزمن المطلوب. Il peindre قال لك نصرفوه في البريزون دو لانديكاتيف في troisième personne du pluriel. Alors ils peignent هم يرسمون de beaux tableaux يرسمون لوحات جميلة. Ils peignent de beaux tableaux. Je verbe visiter. هنا الفيرب بانتر أو رسم هو فعل من الدرجة الثالثة. بالنسبة لهنا الفيزيتي هو فعل من الدرجة زار. هنا رسم. هنا زار هو فعل من الدرجة الأولى. جو نديروه فاش غنصرفوه في لامبارفي. في لامبارفي هو واحد الزمان كيكون في الماضي. وعلاش كنستعملوه بزاف؟ كنستعملوه في الغيتسي مثلا في الحكايه ولا في ممكن نديرو شي قصه ولا شي حاجه كنستعملوه حيت هو سي ان طون كي ديور دون لو باسي. واحد الزمان كيستمر في الماضي. نعطيكم مثال بسيط. مثلا ملي كنقولوا مثلا واحد الشخص عاش 80 سنه. هاد الشخص راه ماشي عاش واحد اللحظة قصيرة، راه عاش سنوات. إذن هذاك الفعل ديال عاش راه استمر في الزمن لمدة مثلا 80 سنة أو 90 سنة. إذن هذاك الفعل راه استمر في الزمن فين؟ في الماضي. لذلك حنا كنبغيو نعبروا على شي فعل اللي استمر في الزمان كنستعملوا لامبارفي. ألوغ نرجعوا للموضوع ديالنا. جو
le verbe visiter غنصرفو في l'imparfait. Je visitais. Terminaison عندنا AIS. 2C. Nous applaudir. Applaudir هي صفقة. Nous applaudir هو فعل من الدرجة الثانية. تعرفوا الأفعال ديال الدرجة الثانية كتصرف في البريزو مثلا بحال شوازي. خلينا نقولوا جو شوازي تي شوازي il شوازي نو شوازيسون فو شوازيسي il شوازيس. تكون عندك هذيك العلامة ديال الس كتنطق الس ملي كنكونوا نصرفوا الفعل في الرتب ديال الجمع. nous applaudissons. هنا غندير نصرفوا في بريزون دو غنصرفوا في البريزون دو لانديكاتيف غنقولوا nous applaudissons. pardon. Nous applaudissons. Alors, nous applaudissons les artistes. نحن نصفق للفنانين. il lire هو فعل من الدرجة قرأ. هي قرأت. الفعل قرأ هو فعل من الدرجة الثالثة. il فاش غنصرفو في l'imparfait. il lisait. هنا لي تيرمينيزون ديال التروازيام بيرسون دي سينغولي عندنا AIT. il lisait beaucoup d'histoires quand elle était à l'école primaire. هي قرأت الكثير من القصص عندما كانت في المدرسة الابتدائية. ندوزو ل nous partir. فاش غنصرفو هذا الفعل غنصرفو في l'imparfait. هذا الفعل partir هي فعل رحل هو فعل من الدرجة الثالثة. وليغ تا قرأ راه فعل من الدرجة الثالثة. nous فاش غنصرفو في l'imparfait. nous partions. هنا لي تيرمينيزون عندنا IONS. هادو لي تيرمينيزون ديال l'imparfait. فاش في البروميير بيرسون دي بلوريال في الرتبة الأولى من الجمع. nous partions en voyage à l'étranger chaque été. إذا نرحل أو نسافر أو نغادر في رحلة إلى الخارج كل صيف. إذا هاد بارتي بعض المرات على حسب الكونتكست على حسب الموقع ديالو في الجملة كيتغير المعنى ديالو. il se promenait dans la médina de Fès. alors il هن se promener يتنزهوا هذا c'est un pronom réfléchi. se promener هذا pronom réfléchi. هادو باش كيذكرنا بلي فيغ pronominaux. alors c'est un pronom réfléchi. il se promène. Pardon. il se promène dans la médina de Fès. هن يتنزهن في مدينة فاس. في مدينة فاس أو في المدينة العتيقة لفاس. chaque été à se promener هو c'est un verbe pronominal. alors هاد الأفعال هذه كتصرف دايما مع être l'auxiliaire être. chaque été ils emplirent les sites touristiques. alors chaque été il embellissaient les sites touristiques. هنا صرفنا هذا الفعل هذا صرفناه في l'imparfait. هذا فعل ديال الدوزيام ديال الدرجة الثانية. ندوزو لآخر جملة هو الفيرب aller. هو فعل ديال الدرجة الثالثة رغم أنه كيسالي ER ولكن هنا هذا الفعل هذا هو الفعل ذهب. هذا الفعل هذا كنقولوا عليه c'est un verbe irrégulier. هذا الفعل هذا الفعل هذا الفيرب aller هو فعل ديال الدرجة الثالثة رغم أنه عنده ER ولكن كنقولوا عليه بأنه فعل irrégulier. واحد الفعل اللي شاد ما كيحترمش القواعد رغم أن الآخر ديالو كاينه ER يعني خصو يكون ينتمي للدرجة الأولى ولكن هو ما كينتميش للدرجة الأولى كينتمي للدرجة الثالثة. إذا ملي غنصرفو في بريزون دو لانديكاتيف غنقولوا va tu chaque samedi au théâtre. هل تذهب أو تذهب كل سبت إلى المسرح. يعني هنا كيطرح بحال السؤال كنقول va tu. هنا كاينه لانفيرسيون سوجي. لانفيرسيون سوجي الفيرب كيسبق البرونون بيرسونيل سوجي وكنديرو بيناتهم واحد لو تري. هنا هذا اللي كنستعملو هاد لانفيرسيون سوجي باش نطرحو السؤال va tu chaque samedi au théâtre وكنزيدو لانتوناسيون. يعني هنا واش كتمشي كل سبت للمسرح. هل تذهب كل سبت إلى المسرح. كل يوم سبت إلى المسرح. هنا باش نطرحو السؤال. وشكرا. orthographe. je mets l'accent
qui convient là où il faut. Je mets l'accent qui convient là où il faut. La bibliothèque, accent grave sur E, d'Alexandrie est un centre culturel situé, accent aigu sur E, sur la rive de la Méditerranée, accent aigu, dans la ville d'Alexandrie, en Égypte, pardon. Il est très célèbre, accent grave, accent aigu, accent grave. Son bâtiment dispose de la plus grande salle de lecture au monde. L'Institut du monde arabe à Paris, la préposition accent grave, à Paris, a établi, accent aigu sur E, le verbe établir, une collaboration avec cette bibliothèque, accent grave. Lexique. Alors, je range les mots suivants dans l'ordre alphabétique. Civilisation, citadine, civisme, son, civilisé, sentiment, civique, sensation. On a citadine. الأول عندنا citadine. تبعها civilisation. تبعها civilisé. تبعها civique. اللي civisme. اللي sens. اللي تبعها sensation. اللي تبعها sentiment. عاود عندنا citadine هي الأولى. تبعها civilisation. تبعها civilisé. تبعها civique. تبعها civisme. وتبعها son. وتبعها sensation. واللي في الأخير عندنا sentiment. ندوزو 2. J'écris devant chaque mot l'abréviation qui convient. J'écris devant chaque mot l'abréviation qui convient. L'abréviation هي اختصار ديال الاسم. عندنا هنا NM non masculin اسم مذكر. NF اسم مؤنث. verbe فعل adjectif نعت adverbe. عندنا monument معلمة non masculin اسم مذكر. جيمون جي هي سعيد. جيمون زدنا هاد المو هادي باش عطاتنا adverbe. عندنا فيزيتي زارة فعل. عندنا جولي نعت adjectif. وعندنا موسكي non féminin اسم مؤنث. ندوزو الثالثا. Je range les lettres suivantes dans l'ordre alphabétique. طبيعة الحال كتعرفهم les lettres alphabétiques A, B, C, D, E, F, G, H, I, J, K, L, M, N, O, P, Q, R, S, T, U, V, W, X, Y, Z. بنفس الترتيب ديال لي زالفابي فرونسي. بطبيعة الحال انتم كتعرفوا بان الحروف الفرنسية 26 مخلطة فيهم 26 كونسون و 6 ديال لي فوايل. 4. J'écris la signification de chaque abréviation. كنعطي المعنى ديال كل اختصار. عندنا في كتعني فيرب. adjectif كنكتبو ج adjectif. بري هذه كتكتب préposition او حروف الجر. préposition مثلا بحال قلنا préposition donc préposition. هاد حروف الجر كيتسموا دي préposition. alors NF non féminin اسم مؤنث. وشكرا.